ٺري ميرواهه ۾ تارڪو وڏو ڀرسان جي رهواسين آبپاشي داروغي خلاف احتجاجي مظاهرو ڪيو. ان موقعي تي غلام شبير سومر ۽ علي خان الزام هڻيندي چيو ته ماهوار منٿلي نه ڏيڻ تان داروغي سندن خلاف پاڻي چوري ڪرڻ جي ڪوڙي ايف I R داخل ڪرائي آهي. هنن وڌيڪ چيو ته داروغي 50,000 منٿلي گهري رهيو آهي، منٿلي نه ڏيڻ تان ناجائزي ڪئي وئي آهي. احتجاج ڪندڙن S S P Khairpur ۽ D C Khairpur کان مطالبو ڪيو آهي ته داروغي خلاف ڪارروائي ڪري انصاف فراهم ڪيو وڃي. ناظرين هندو برادري پنهنجي روشنين جو ڏڻ ڏياري وڏي جوش ۽ جذبي سان ملهائي رهي آهي. سامارو ۾ به ڏياري جون تقريبون منعقد ڪيون ويون. وڌيڪ تفصيل لال بخش خاصخيلي جي هن رپورٽ ۾. ديپان والي هو ڏيئن واري ها آئي ڏياري. جڳمڳ ڏيئن واري آئي واڌايون ڏياري آئي واڌايون ڏياري آئي. سارا نچو پيارا نچو ملي دل وارا نچو. ديپان والي هو ڏيئن واري ها آئي ڏياري. جڳمڳ ڏيئن واري آئي واڌايون ڏياري آئي واڌايون ڏياري آئي. پريوار وارا سڀ ملي اڄ پيارا سڀ ديپ خوشي جا جلايون ٿا. پريوار وارا سڀ ملي اڄ پيارا سڀ ديپ. سموري دنيا سميت سنڌ ۾ هندو برادري پنهنجي روشنين جو تهوار ڏياري وڏي جوش ۽ جذبي سان ملهائي رهي آهي. ڏياري جي مناسبت سان شهر جي قديمي مڙهي ڏاڏا شوگر سوامي ۾ هڪ شاندار تقريب پڻ ڪوٺائي وئي. تقريب ۾ سامارو شهر جي هندو برادري جي عورتن، ٻارن ۽ مردن وڏي تعداد ۾ شرڪت ڪئي. جنهن ۾ ٽائون ڪميٽي سامارو جي وائيس چيئرمين نول راء مهيشوري، سريش ڪمار مالهي، ڪيول رام سورماڻي، هريش ڪمار، ڊاڪٽر مٺو واگهاڻي ۽ ٻين وڏي تعداد ۾ شرڪت ڪري سنڌ سميت ملڪ جي خوشحالي لاء پڻ پرارٿنائون ڪيون. اڄ اسان هندو برادري ديپاولي جي حوالي سان ڏاڏي شيخر سوامي جي مندر تي هڪڙو پروگرام رکيو ويو جنهن ۾ اسان جي هندو برادري اسان جا مسلمان دوست ٻارڙن تمام سٺي گهڻي تعداد ۾ شرڪت ڪئي. جڏهن شري رامچندر ڀڳوان 14 سال بنواس ڪٽي ايوڌيا نگري پهتا ته انهي ڏينهن کان هيپي ديوالي جو سواگت لاء ڏيئا جلائي گهرن کي روشن ڪري اهو پروگرام ملهايو ويندو آهي. انهي وقت کان اهو پروگرام ملهايو ويندو آهي. اسان جي مندر ڏاڏي شگر سوامي جو ساماري ۾ اسان ڏاڍي ڌوم ڌام سي ديوالي سيليبريٽ ڪئي ۽ ڦٽاڪا وغيره ڦاڙيا ڊانسون ڪيون ۽ تمام بهترين مزو ڪيوسين. اڄ اسان ڏياري جو تهوار ملهايو، لڇمي جي پوڄا ڪئي، مندر ۾ آياسين، سڀ گڏجاڻي ڪئيسين ۽ آرتي ڪئيسين، لڇمي پوڄا ڪئي، سڀ خوش هئاسين. ديواري جي هن تقريب ۾ شريڪ هندو برادري جي ماڻهن جون توهان ڳالهه ٻولهه ٻڌي، جن جو اهو چوڻ هو ته اڄوڪو ڏينهن خوشين جو ڏينهن آهي. ڪئميرا ٽيم سان گڏ Lal Bakhsh Khaskheli, Dharti T V news, Samaro. Deepan والي هو ڏيئن واري ها آئي ڏياري. جڳمڳ ڏيئن واري آئي واڌايون ڏياري آئي واڌايون ڏياري آئي. سارا نچو پيارا نچو ملي دل وارا نچو. ديپان والي هو ڏيئن واري ها آئي ڏياري. جڳمڳ ڏيئن واري آئي واڌايون ڏياري آئي واڌايون ڏياري آئي. پريوار وارا سڀ ملي اڄ پيارا سڀ ديپ خوشي جا جلايون ٿا. پريوار وارا سڀ ملي اڄ پيارا سڀ ديپ.